السلام عليكم ورحمة الله وبركاته أد ما ندين سلامينا ما أنت وحن نكسو سلامينا واستيت كنتاكي لوس المغادة اللي يرادو وحا إلا جوغا ساحب في عن وانسكو أرقني ما شاء الله مقعاق سوشيك ولا لها مركوري وندين سو سلامينا وحن هاي مقعاق واقيدي شالي وانيس براني أسحب وانكو فرحسنا هاي إن ندين لا أدلو ما شاء الله سلاس الله مدأة geedii af Soomaaliga ayuu adu yaqaan shalay anagoo maqaayad inta soo galay muhaadaro iyo wax ka jeedinaya ayaa asoo wax arkay Soomaali dhex joogo oo maxay ibsanaysaa shalay waxaan shalay ibsaday buur iyo malawax ma buurti buurti weynada may waan qabtay buur wad maansantay buur iyo malawax iyo sambusi waayo caruurtayda way ii sheegeen aabo noken aad bay u jecelihiin sambuusi ma sha Allah aad bay u jecelihiin adiga american cadaalad ah Soomaaliga aad raad khatar weeyo walla qabsaday cunto Soomaali iyo dhaqanka aad baan u jecelahay cuntada ka ugu jecelahay cuntada ka anigu gaar ahaan ari hilib ari runahan hilib ari wajacay iyo la iyo sambuusi iyo runahan waxaan ka yimid waqooy ma loho way raahana laakiin konfur kibis ha iyo maxay kale باستو يا بريس ايو هي لكن كفر وحال يرادا عنجيرو ما شاء الله اوكي ما شاء الله انغو وان كفر سنه هاي مركاني ما دي هلكن وايو وحن لا كولني دات كفر كاي ما دي وحن اوغا دي دات سوماليدو هي وي بدنيهين هي وي سكو متكيهين وي كلا دوينهين وي بدنيهين وي سكو هذا وي كلا دوينهين هي sida dad mareekan oo kale konfur waqooyi galbari galbeed laakiin damaantood haga soo dowinta aad bay ugu fiican yihiin Allah Soomaalida ha Soomaalida soo dowinta ku fiican yihiin ha haddii waqooyi ama konfur ama milka saad tikto martida way soo dowayaan masha Allah masha wad maqlaysan Soomaali martida wad ku fiican tihiin ha martida ha ha aad bay ugu fiican yihiin adduunyada kale marka tagtay Soomaalida ya kaga fiican miyaan ma arkin ajeeb waagi hore Soomaalida qofka markuu xafad magaalo soo martiyo waxba neef baa loo qali jiray free ha waxa la martiba tahay ha joogaysa ha ma la yaqaano meesha ka yimid ha meesha u socdo waka inuu lacag isma la wadiinayo ha waka waa la siin jiray waka adiga marka tagtay ha Soomaaliya saas ma lagu soo wanjiray ha si fiican ha mashaallah magaciisu waa geedi geedi ba magaca caadi ma geedi geedi magaca Soomaali waa geedi magaca caadi american ka team laakiin team was u agay sida team tiyo ka ama geed ka team ama kubada cagta team team sida awgeed waxaan qaaday geedi geedi ma had geedi ku jiclaatay mustafar baad tahay ha geedi waxa laga wada qof oo safraya oo travel ka marka reer guuraya hatta way saas samaha wa aurta marka reer guuraya aurta wala mahana daniya oo daniya wada shay ama wal dhalay ha waka marka runta geedi waxa loo bixiya ha heerkiyo guuraya marka wiil dhasho oo geediga lagu jiro markaas ba geedi loo bixiya waka adiga marka reerkina mageel bay dhaqan jireen oo ayuu guurayo miya geedi lagu bixiyay one jaclaan lahayn laakiin geel male ragina digaag bilayeen ha digaag waka masha Allah waxa ila jooga mar labaad khiyaare geed ba ila jooga geed waalin bulshaawi ah dadka dhaxgala furfuran runti masajidka waa dhamaantay hadda igu soo booqday oo shalay balan buu iga qaaday 19 kan ku imaanay ha waka ha samaha waan habsamay soo habtaa ha barnaa kan soo baxay waa ku doonay markaas geed maxaa ku dhacay waka maxaa arbu sabuna Soomaali noqdayo Soomaali inta ku jiraa waxa ku imaanay 19 ka haye ayuu iska imaanay gaar kawaran mahad la kulantay marka timaaday halkan dhaqanka inta timeka iyo waqtiga iyo meelo badan mahad soo maray haye waxaan tagay California San Francisco haye waxaan maray Missouri waxaan maray Colorado Nevada haye waxaan maray Dalmar haye waxaan tagay Chicago Ohio Indiana hadda ma tahay Kentucky maraya haye maybe in Georgia you see adno Tennessee haye la Texas and see adno haye inta aan maray dad fiican baan la kulmay haye wadankan wada fiican weeye ha dad kala duwan ha
different culture waka midba kala duwan laakiin isma lahayn geedi oo Soomaali ku hadlaya haye oo in cadaano in dibu ka hor imaan isma lahayn haye ya haye marka adigu sad wadankii u tagtay ha bal ana wadankan u imid ha ana kan diib baan ka faafinay nabad haye nabad iyo diinta ka faafinay halka America haye dadkan waxaan ugu yeelaynaa in la midoobo walaal noqdo isku meel la dego khair kala shaqeeyo violence kala iska dhaafo drugs kala iska dhaafo waxaan ku dhibaatooyinka laga fogaado taas baan ka shaqeynayaa ha ilaahay kirigina lacab iyo run ahaan halkan waxa la helaa dibaato badan haga drugs iyo violence iyo wax kale na ha ayaa ka jirta ha iyo diinta laga fogaado atheist baa la noqday ha way jooga ha ilaahay in ma aaminsana dadka waxay dhahayaan ilaahay ma rabno kristaan ma rabno jiis ma rabno muslim ma rabno laakiin anagu wax dhahay no haye cirka ya sameeyay haye qoraxda ya sameeyay at least wax aamin at least believe some ha wara hatta juun noqo xitaa laakiin waa inaad ilaahay rumaysaa saas baan ugu yeernaa muslim hadaan noqon weyday atheist ha noqonin at least ilaahay aamin oo cirku sameeyay oo ilaahay indhihi ku siiyay arag ku siiyay habeenaha u sheegin marka faith ha jiro at least faith yar ha jiro because haduu faith jiro waxa qofkaas wuxuu ogaanayaa dhibka uu iska daynayaa wuxuu ogaanayaa beri markuu dhinto in la xisaabinayo soo dhib ma samaynayo taas waa run laakiin ka waran akhiro marka dimato maxaad kadib maxaa ka dabaysaa hatii haddaad noqoto wax qofii aan markaad adduunka joogto haddaad rumaysan wado runta maxaad kugu dhacayo aniga run ahay waxaan ahay christian waxaan aaminsanahay bibleka inuu yahay ereyga ilaah iyo erey ilaah wuu na tusay wuxuu yahay iyo wuxuu sameeyey iyo anigu waxaan aaminsanahay baadbaadiyaha lagama helo ciise maahe ha isagu waa baadbaadiyaha dadka laakiin waan garanayaa muslimiinta saas maa rumaysanayo waayo waxaan joogi jiray waan la joogi jiray dad soomaalida diinta islaamka way ii sheegeen waan akhriyay qur-aanka waan akhriyay ma yar barato xataa ma xafid qur-aanka waa la xafidaa waad anigu ma baran maya waan aqaanaa waayo waan jeclahay dadka dadka waxaan doonayaa inaan itraamo gartay haddii marka ay saas tahay geedi oo af soomaaliga saa aad u baratay brabinaas xataa alxamdu maxay ku baran waayo soomaalida ya alxamdulilah suurat alfaatixa maxay intaa xitaa uga baran weyday waayo anigu aad baan u jeclahay ciise masiix iyo wuxuu yahay wuxuu sameeyey sida awgeed waa inaan maamuuso isaga iyo ma ogtahay in ciise masiix qur-aanka haye in badan lagu sheegay suurad badan lagaga hadlay shan iyo labaatan jeer nebi ciise lagaga sheekeeyey qur-aanka haye hooyadiis gabadhii fiicnayd maryama albatuula nadiifta ahayd kiliinka ahayd daahirka ahayd quruxda badnayd maryama binti cimraan ayadana suurad dhan magaceeda lagu magacaabay marka adigu ciise jecel maxaad suuraddaasoo kale oran weyday okay bal qur-aanka kale waa iska dhaafayaa laakiin suuradaha ka sheekeynaya ciisa iyo maryam inaan arkaan doonaya maxaa oran weyday because ani adi imika bibleka la igu sheego maxamed calayhi salaam even muuse calayhi salaam waa ka akhrin lahaa haye hadda ibrahim hadduu ku jira bibleka waa ka akhrin lahaa ibrahim historis waan ka akhrin lahaa maxaa lanneb ibrahim waa jeclahay bibleka waa bibl laakiin waxa ku dhex jira haddii waxaan aaminsanahay uu ku jiro nebi ibrahim iyo nebi aadam iyo waa ka eegayaa adi maxaa uga eega weyday ciise iyo maryama iyo maxaa uga fifirin weysay qur-aanka ha run ahaan markaad akhrisato qur-aanka waxaad eegaysaa qayb qayb waxaa laga keenay bibleka laakiin markaad akhrisato bibleka waxaad eegaysaa isku mid ma aha way kala duwan yihiin tusaale ahaan hooyada ciise hadda xagga bibleka waa mary xagga qur-aanka maryam waaaye laakiin xataa waxa la sameeyey ama waxa dhacay way kala duwan yihiin iyo waa inaan maxaan odhanaya la fiirsado qur-aanka laga hadlayo qur-aanku wuxuu rumaynayaa kutubtii ka horeysay isaga
هيه سورة شابتر إذل وحلا سورة إسراء أما سورة إسرائيل بلها هيك الشيء كان يسأسانه في إسرائيل هيه بني إسرائيل بكهد ليسا وكا مركو وكا أركيسا مركو وقول لو إيمانتها داد أبهت إن إلهي برتو أما أد عيسى برتو أما أد مريم برتو وح فريش أو the last version قدن بيسود دقيقة وتقران كأهان لها هيه مركا إن شاء الله وحنجعل لها إنك مر إيك تهدي أولاي لا هذا وقتي هشو هيه وعطسي عطسي مدرسين وانقراني بل إيك إساقر إن شاء الله هيه تهالك هسام مركا قبل حياة يكوانا من كو عطسين كرا إن هاد أخري ستو بايبلكا بايبلكا وايو هادو قران كو يدا هدا هادو يدا هادو لي هاي تورات سابورات إنجيل كا والا سي يس ولا هلكرا بايبل كا ويكوجران كوجران ما هاي اخري سن وايان مسلمينتا ما هاي اخري سن وايان بايبل كا اخسن وايان هادو قران كو يلي هي اهي سوفيري قران كو حكوت بايبل كو تالا تحريف الا ويرسميه خوغها هي قران كو منو شيغيا ان نمنكي هوره اي قسيسيدا اهاي اماميه اهاي بادرينتا اها ان اي قاركود وخ كبا بدلين هي تحريف انو كو دحاي يار بايبل كا قرآن كم ليه هاي مس قفك لي ساس وليهين يعني قرآن كقرة تحكوا قرآن هاي يحرفون الكلمة عن مواضعه هاي وحيكبد دليل كلمته إلهي هاي بيبل كوي علي ها أي واحد لقبد دليل القرآن كله هاي هاي ونمنك أو تشارج كهيستي كرسده هيستي هاي بس إذا يقول دوني مركب غار يكبد دليل مركب وح قرآن كوح ولي هاي ساس جرت سو as a Muslim النجا ها كل بيبل كمان رميسان إنه كل نوابين مرضى حينه هي ما حيا لو حبال ما بدلا ما أوكي وهي مركب بيبل كوي على القرآن كراعة القرآن كهو إكادو هي إسكومت كنقدان هي والرومين إنا هي وهي القرآن كخسه هرجيستا هي والقرآن كأجنس تكون نقدان ضد كون نقدانة ها وأكل يحنينا ونقرته لكن ساس بيبل كم لما ديد كرايو وهي القرآن كهو نوت قادة نيسا ها وهي القرآن كأنو دوينة ها وكفوا قادة نيسا حلقة يابا إن أذاشي هو يبدلين ساسو دينتو إله ما قرتي لكن سؤال بان كل أي هاي كورن إله وقدر سمها نعم قدير قدير إقرأ ليها قدير إله أوديسا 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 كورن إريجيسا مو إلى لينكرا إله إلى لينكرا وحكو قرآن قرآنك ها كتبتي هو روال بدل جري هي لكن قرآنك وحكو قرآن ولا لي السلام عليكم مرحبا بليد بكم سمينا مرحبا جيد الى جوجا يو احمد يو احمد يو كبرن مهما باتر هذا ما هي ترى هذا برا شهرتيت هاي نعن هاي نعن واي وها مهمه وها مهمه اهي conversation هذاك وايو دات مريكن ماركي مقلان مسلمينتا قرقد وي احسانيان وابسونيان وابسونيان سمها ماركي أركان أما ها وابسونيان لكن وإنان ندحنا برا شهر تد نعن وإناد لكولانتو إيو حتى مريكنكا لقيا بدت دات سمالدو قاركود لقيا بدت وابسونيان ونعبيه لكن برا شهر تد نعن سمها حتى دينتا واسكومت واسدا سوكالي قرآنكا بايبلكا حي نعن انترنت كهور كفر هي بران سمها يس يس ها شلي مساج كنبا يقول امريكان عدان سو غلى هي وحو يدي لبا قبرد اني ان دلي هي ابوينمنت هلي يغ سمي بلن هي بري برد مساج كيمانيان هي بلنتها او سميناي هي كدي اسغانا فريستاي هي اسغانا اديك داعب وين باتا موقت هي اني انا داعب انا هي هي انا داعبات هي هي دمان دمان داعب دمان داعب انا هي يو وحو كوغدي بركا ها waxaan ku yiri islaamka wax washa sheegay haye wuxuu ugu yiri haye islaamka wax laga sheegayo wax meediha ka sheegay ka dar wax isagtu waxba kama jiraan islaamku waa xun yahay ugu yiri haye waxaan ku islaamka ma xuma meediha bad aragtay haye islaamku dadka uu jecel yahay haye markaas wuxuu ugu yiri maxaa jihad u sameysaan haye waxaan ku yiri jihadkan ugu weyn ma taqaan diinta ku soo arortay the biggest jihad ma taqaan haye nabi wuxuu dhaleey salaatu wasalaam haye wa in aan runtu ku hor sheegta hadal haye waxa weeyaan أفضل الجهاد وأنا تكتر هذا كلمة الحق عند جائر سلطان وأنا قف بقرأ وضدك الظلم كوسمينا يا أنا تقول هذا stop سيدا today أذو عاو أنت تكتب موسكو أوكله أذو عاو أنت موسكو أتكتب بوتين أكوت هذا بوتين وحى يوكرين كوسمينا سوى قلد هاكو كوسمينا لا مركز سو لقوم الدليل
قف جاد كوين كاس ويان إن رونتا كشيكتو ميل لعب سنايو ما أها كان كان ما أها كان ما هو نوفد لبدن ساسان أشياء جنك الشلي ويقول يرى أني هو حمام مقلم ولي جي حنكور دي أنت أديك علماء ويدي ميلها ميدي هك في سنين هن نعنا مركور نبراء نجا مركور ها إيو حتى دات دات سومالي دو ماركي مكلان كريشنكا وحي موديان إني رومسانيهين إله إيو مريان ويسقبن إيو ويدالن عيسى المسيح لكن ساس معها حداد أخري ستو بايبلكا وحد كو قران وحكالي لكن وإناد أخري ستو بايبلكا إناد فهنتو وحلية هاي إنا يراهن قاركود وقالوا اتخذ الرحمن ولدا قاركود وحي مسيحين وحي يراهن سم أنا كل ما أرانه يو لكن قار كميدا وحي يراهن إلهي ويل بو سميستي عيسونا إلى يراهن أبيهنا وإلهي سبحان الله والعياد بالله هويدنا ومريم إلهي مركز جواب وحو يري كلمة داس أي دهن أريقا أي دهن إيرك حتى ودل دلاع جاري، قل كانوا وقرح جاري، because of that word أي دهن، إلهي وح ما يستاهله، قرانك كتب الله، حتى إلهي وح ده هاي، مسيحين توح كجرا يكريستنكا، تدهل إلهي آمسن، وهبين كتوكانية أو في عنا كجرا، ليسوا سواء من أهل الكتاب أمة قائمة يتلون آيات الله آناء الليل وهم يسجدون، يؤمنون بالله والآخر، وح كجرا كبا إلهي كليس رميسن، آخر رميسن ويجوا كجران، كبا كلاو فارك السرمست أه أو ده هي جوينيتي إيو عيسى إيو إله وسوق جينا ويشران مركو وين بدأيهن ما قرتهي هي عادي مركو أنكسر نقطة يا هي أدبر ما هات سنتاي عادي مركو هي كوبي عادي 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 واحد أمسد هل إله سما ها أدبر نمر مسنا إله عادي هل إله ما أمسنتاي ها هل إله إن عيسى ودالي معناها إنه مريم إن إله بحس ما أمسنا عادي لكن وان رمسنا إنه عيسى هي إله سدو مرك إله كنت بلادبا مختصر أنا قو وان عبودة إله إله عيسى وان عبودة أوكي إنه حرب إنه والله وشيك وكل دقي سنة يعني مسلم بدل ما كل دقي سنة يسا هيا وان إله ما دينا في سوالك هذا ليسو هيا سداب عيسى إله كل نقضي يا عيسى هاو إله بكل عيسى سداب إله كوي هاي إنا نوشك أنا قو فكر كيغا ما أها فكر كيغا ما أها هيا أنا قو ما أمسانيو إلا إنتن أخرستي بايبلكا وايو بايبلكا وحلية هاي بلوغي واحد جري إريغا إريغونا وحلة جري إله إريغونا وحو أها إله وحوالبا وحال لغا سمي إريغاس ووحي لا سمي لما سمي نساق الله آنتيس دبداد هادان سي أخرستو واحد أركيسا إريغونا جد بنقضي وننجح تشوغني اوكي عيسى ما جاء عيسى كله و ايمانويل معناها هو ايمانويل معناها هو اله وان الله تشوغا ويان ها اله حد انك اله وان الله تشوغا سدن ها اسلامك هو امسين هي الهي ما من اله في السوره قد سمع جدله ها ما يكون من نجوى ثلاثه الا هو رابعهم هي ولا خمسه الا هو سادسهم معناه هذا هو لا وقف من المجوته الا الهي واولجر واوغي هي صدح من نقض الا الهي واولوغي هي از جروب هذه اللي قلت الهي واول سعدا الهي مركز وانا نسعد وانا نوغي سبحانه وتعالى تاس القران كو شيغيا لكن انه عيسى الهي هي ما عدينيا إلا إله معنو إلهي مسيح ذو إلهي مسخول مقلو إلهي مكاذيو إلهي وحا والله جح وريريا ويو عيسى وإله عيسى وقف لابدو دبا ورون إسلام مرأة ومعجيسو أوكي عيسى بن أدم بوها ها إلهينا ونور سيدا أوجد وو سحنيا وعنيا وقاتونيا وايو وقف حقا بني آدم جيسا وقاتو قاتو رفات وحنون حدا دمشدها دمان إلهي لك حقا إله ماءها لكن وإسلام مر إساقوا إله يو قف إسلام مرأة أديق هدا أديقوا سيدان أه ماي من نقون كرت هدا أديق ماي أنيقون ما نقون كرت أديق هل مر جن يا شيطان يا ملك مسكون نقون تأديق لكن جن ولا أبي كل فوقيهن سما كل فوق سماها هاي أديق هدا لا بقف هدا أديق مس يبن آدم نقون كرت أدي ماي أنيقون ما نقون كرو لكن إله وسمين كرا وحدونية إله وحدون وسمين كرا ها لكن إلهي محو دورنا يا عيسى كلي محو إله عيسى واي كلي وايو إرجيسا وحلاجرة إله إرجي وحوها إله أوكي عيسى ولجري وخوها إله أدونك أوردن إنتنا كهور
إله أبورين أدونكا إله وجرى سماها ها بلا بلوجي بلا بلوجي وجرى يس ها نعم ها سيبد سيبد آدم عليه السلام ها نبي آدم ها هو يمله مله أبا مله مله سماها ها محا نبي آدم ما دام هو أبا لهين نبي عيسى أبا كريت لهين محال نبي عيسى لو كوبي ان له علاقه خاصه ليه او نبي ادم صلى الله عليه وسلم محال نبي عيسى لو لحنيا ها محال لو لحنيا سببته او ادن وقف كواد سمها أي. ادن وبدن بابي سيدا او ايو ادن وحوها مدحا بني ادمغا سيدا او جت قف كاستا وحين نقدن دمبيليال ادم انت دمبابي كهر مركي لا سمينه الى القران كو كو يري نبي عيسى إلهي أكثر سوى سيدة نبي آدم أوكالي هيا لبضب إلهي كان نوحي أسميه هو أبا الأنب أسميه كان أبا الأنب أسميه هيا واحد نبي في أمر لحيه هيا إلهي وقنا تصني أبو ديسا هيا كان عيسى إلهي أسميه أبا الأنب هو أسميه هيا نبي آدم إلهي أسميه هو يلان إي أبا الأنب ها هذا واحد وأودي إذا، هي. لكن إله أنا كمركز أنا عابد ذا، هو حكون مشغولنا، إله جسم ليه، هي. حكون مشغولين، هي. قف بلا آباء يقف أبي هو الله الواحد وأنا وأودي ذا كنت سنة إياه، لكن كل جيبا إني أنا الله لا إله إلا أنا وأه، أنا إلهي كل تبنا هاي، أنا بن آدم ك وكل دوّنا هاي، أنا إلهي بنا هاي، بن آدم كنا بشر بلدها، ويدنتان ويكاديان ويكاجودان ويسيحدان. سؤال شو قدام بيسوح ويان وحكنا كشة كيسن دونا وصوماليد دين تونكير رمان دونا سؤال شو قدام بيسا نبي عيسى مركو على شو هيدي كجري نبي عيسى مركو على شو هيدي كجري هدي كورا مريم دمير أما فرس كي فول جرتي هدو لا كنا فلنا وحرانت كنا فلنا نبي عيسى على شو هيدي بكجرة أورب كجري هاد علها مرك يا يقول علي وانكو يقول علي ها واجي هوري ها وحل استعمال جري فرس دمير بالاستعمال قاعد مجرين ها ها مريم عليه السلام مركي أي فرس كاستعماله أما الدمار كاستعماله يسي يده بريكنت أو أورلي هاي هاي أو مسيحيين توحي مسيح هنا مكريستان كإنه عيسى إلهي ها سماها ها إلهها سمرك على شو كجري سماه ها هدي مركا حرانتي وكل فن لها الدمار كاس لا وكل على شو كل فن لها هاي أما يده يكف لهين ها يده محاد إلها المهس بيبقى محاكل إلها ما كراني أو إيشك أوكي نبى كل إلها أما ودمن لها أما ما ديك وفرم لها سماها ها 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 وان قرسي سماها وان قرسي مرك إلها إلها مرك هي عبيد لهذا المركز إنك إلها إذا نقول لها دو هل كوكب دمن لها وسؤال في عن لكن سيداس ما دعين سيداس ما دعين ويو عيسى ونولادي وكوري إلا أنتو يهاي نين ونخدي تبدأ دنبي مسمين لكن والله دلالي ساقع اوكي لكن مركة هدي او علوش كود جري او حرانت اللي قد فن لها ها ودمن لها ودمن لها سماها ها دي هدب الهي مرد انت دي هدبا قيد ماي هي و لكن وجه ورير وجه ورير اله مدمن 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 قف ودنتا قف ودنتا ودنتا لكن حدو يهي اسلمر اله يقف هي حقا قف نمديسة ودمنكرة حتى حقا الله نمديسة ما دمنكرة أوكي سيدا أوجت ماركو قاعدة إسكتلابتا وحو نقضي بدلك بني أدمغا وحو أدنتي دنبيادة دادك لكن نبي عيسى هل بيبلك كومتا له هل ميل وكجر أنيقا إلهي كومتا لبيبلك هاي وكا هاي هل مر وجري أنيقا إلهي ولا الله وندعونا يان هل مر أداد إتستو وأقول راعينا هدو إلهي هدو عيسى يري هيا. أنا جا إلهي أنا جا عابد هدو يري هيا. أنا وأقول راعينا هذا هيا وكا وإناد أقرستو بايبل كا لكن أنت ورت مجري تاسو أشاس مجري أدم كودينا النبي عيسى مجري أنا جا إلهي أنا جا عابد مجري بايبل كم كتالا وكتالا وإلهي أنا جا إلهي ها النبي عيسى ساسيري ها لكن وان كوغرانيا وواحد ردينيسا إري ساعة سيدا I am God. إله بن أهي. مكجرت تاس مكجرت. ساس مد ما لكن. ما سألت مكجرت. هدانة دهدا. هرتا مكجرت. ها. إنه يا أم God أو أنا جا إلهي أ أو أنا جا عابدة مكجرت بيبلك. معناها وكجرة. معناها سو كجرة. سو أنا إلهي. ها ها. معناه معنا معناها سو كجرة. إن بدن إن بدن. تسأل هن. معلم ما.
خار واحد والله واد جعل بايبلك يرعى رعى ما ناخريه ما ناخريه بايبلك يمكى وايو وانا اخريك وانا اخري سنكرا بارتك لك شيكو اما قيسه اوكي بارتك لك هذا دونا هي انت نهرت ما انت موت وحير ددك هذا ما فيديو مداون كران هي بارتك لو سمين دونا هي في عن ارجو بايبلك ايجا يا مكرا لكن ام تسال انكسيو هي معلم ما هذا كمدا دفان ويمزه دفان سمها عيسى دون وكجري دون بكجري وكعي ولا هذا الله يدفنك تشوج وحاسه معجز الهي بس يتاس حتى انه سوره لجل عيسى لا كل يا وسمين كرا سمها مي فيري نبي عيسى قرانك وحكوت هلا هي قفك حتى ان دولها عندها وسع الانجري هي قفك دنتي وسوك انجري هي قرانك حكوت هلا هي تاس معناه ما انه الهي ما هي الهي بارك قفك وسين كرا ها نبي نبي ادم نبي نبي ابراهيم ها الهي دب كل احبد بادي هي نبي موسى ها الهي وحسي قعنتي سيفتين بك دغاي هي قل بوسي قل هي وحن وح لها وح لها ميركل بالها لكن حتى قرانك مركان فيرستو عيسى معجزته ويبدن يبدن بدن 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 لكن تاس ما تسني الهي لكن ويكا ويكا بدنيهن كواكلي سمها نعم نبي عيسى بدها ودك على الجري سقوى النبي قارئه ها إلهي قف هو سينكرا معجز إلهي هو سينكرا معجزين كسيو البلوسيو هي. معنى هذا ما أهان إن الأدق إلهي نبي عيسى ما أبورن قرحة مصمينين ضيحة مصمينين بلارك أم كنا والله هاي أنا قي مصمينين أدق أنا كم مصمينين صح هي. أدق ما نبي عيسى لكن عيسى وسمي مر معلم ما هكمل فرن وخذي أما روتي تبدد وكلا قيب صدي يو حل روتي أما دور حبو ها. وأنسية شنكن وبركة تعالى بها نبي محمد وكوت على نبي محمد عليه الصلاة والسلام هي ديك لكرينا يي هي مرق يو كجرتي هي ودبولي هي توانكم كبدن بوسي هي وهل ديك سير ويان هي وحو داهي هفوري بس ذا كونديشن كوحو ها دبولك هكا قادن هي دبولك هيان الايقن ولا قدري ولا قفل بالسيني هي حتى نبي محمد وسميتاس هي مركا الروتي بدن وضد شنكن سيي الهي كمان ديك هي سؤال بانكو هيا هي عيسى مسيح لابا سؤال ميت كمدا معلم ما ها كمدا ووف اندو فوري yes. اندولي وراك كنت على تبدا نينكاسي اندولها وعبدي عيسى ريسبكت ابو سمي لكن ما وعبد لكن عيسى ما ما اوردن تشوجي ما اوردن و اقبلي يو سؤال بعد و حدو عيسى حدونا اوردن الى بانا هاي dat yuhuda mahay u doonen inay dilani saga law wakaa shabaya saa shahre ha wa abud sama saa shahre wa abud batri wa abud ha waraka kutala ilahay wuxuu weydiin doona nabi ciisa yuhuudi haye wa id qala allahu ya isa ibn maryama haye anta qulta lin nas ittakhiduni wa ummi ilahayn min dunillah ilahay wuxuu oran doona nabi ciisa maryam ma idinka ku yiri dadka aniga ilahay iga dhigta haye nabi ciisa wuxuu ku jawaabi doona qala subhanak أنا قمتهن ما يكون لي أنا أقول بحق يعني حق وحق كريجا الوعدهم ما ذكوا شيء كريا إن كنت قلته فقد علمت حدان أنا كساس له هاي إلى أدواي أوجد أنا سامتهن هذا مرخاتي هاي ساس الله نبي عيسى هي. أنا قدتكم متهن عابدة هي. ما قلت لهم إلا ما أمرتني به أنا قكم متهن إلا واحد أمرت إيشك تمويه أنا عبد الله ربي وربكم وحنقول له هاي ربي جاي my lord أن يلون عبدا أن كده هاي وكنت عليهم شهيدا ما دمت فيهم أن أنت لجوري وأن كده ذلك هاي وقرآن وحكوا شيء غيره هاي وحول لي نبي عيسى فلما توفيتني مركا أنا أن دنتي هاي أنا مركا أن معناها أنا القاضي ها وعرك أدي جيسي ها كنت أنت الرقيب أدي قال لجوري ها أدي قال فيرني هاي I don't know what they did after me أنا مكان دنتي مأوجي مكان بعد مأوجي لكن مركا أن جوري هاي أنا ولقيكم لأن هرت قرآن كثاس ولا يه هاي ما قرأت؟ أنا قرأت القرآن كرمسنا ها وان قرأت ها سمعت القرآن كرمسنا ها ها أول سؤال شكوى بعد إيو تاسوا أقومهم وكتاب متكيف متكيف رنع ها هي وايو أمركا أما أمر سمها ها هي أمركا إسلامكا نعم وقرآنكا وقرآنكا أمركا كريشنكا وبايبلكا إيو سؤال أقومهم أوا متكي ها هي أقو أمر أه سؤال بعد وحق يهودا ما حيودي لين عيسى المسيح
حسد لكن وي عرودن وي وي محلي دهدا حاسدين يهود مركز حسد باكوجرا حسد محله دها وها كوجرا ديا مين مربان يهود وا ودبدن يهين نبي عيسى بس مين وير كو قادن نبي بدن بيسو دلين نبي يكلو فر بدن حسد ورون لكن وحي ايجيان سببتل ان ان لودلو سببتها دبدل اساغو ماركي مد محبوس محلي دهدا محمد محمد سمح محمد مركي جينا سجى محمد وي وي دهن ما تهي اوكي ما تهي الهي يا محمد ويلك ويلك قدر انسى ويري ها والله وير ولير سا دبدد وي ادونن ما وانت دلي اساس جيت وكسحنا والله هي هي مره بتوبي كان دم ما عرفتي قلت ادون داعي هذا الحين هي سومالي تكتي انيغو ماي ماي بكسات بين خوشا كان سانكو اركا رونهان دب هي دا محلي داوت داعي بالله داعي ماهي ما داعي انيغو بقولك قومي ديك ماي وحنا هاي كريستيان كريستيان اوردن ودعوي سما سيدا مسلمين تاوردن حتى مركان تشوغي سوماليا سومالي اوردن ودعوي دعوه دم مانتود وي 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 برار محلي وبري سما هاي وي بريين وي بريين ما كنا هي مسلمين نقود ها فدلان فدلان وان كوجا الا هاي ساس ساس ادغنا محلي ذات كريستيان اه واسكوميت وان كوجا الا هاي ساس سماها ما شاء الله سيدا اوجت سيدا ادغ سومالي دعوي ماركان تشوغي حقاس معلم بانها iyo wan jeclahay dadka inay inaan wax barashada haga luqada af ingiriisiga maala ingiriis ma dahay ha sida awget wan bartay af somali wow while haddanan baran af somali sidan u baran bari laha af ingiriisiga anigu wan ka helay dhaqanka sodowenta ha inkastoo aan ka yimid Mareykanka inkastoo aan ahay christian way sodoweyen iyo iyo way way ila hadli jireen wala qalay naf iyo naf adi adi iyo in in ka badan waxa ra marka wax yar dhigaadi wax yar assalamu alaykum ali mustafa yalla ka marka waxa jira wax la yiraado daa'i islaamka haye i sharah daa'i wax la dhaha ha shaqada hadda adag waxa u sheegaysa bible-ka lu fiican soo ma haye sax ha laakiin christian ka waxa walba way jecelihiin bible-ka iyo waxa doonayaan inay fahfiyaan sida dad somalidu oo kale hatta anigu markaan walmart tago ama meesha laga iibsada khudar untada haddaan la kulmo dad somalida way i weydiyaan oh somali what chokte mad muslimode why we donian inan noqdo muslim sumaha da'wi mayihin naam ya da'wi ku sameeyeen ha why damantod sumaha donian ha why qof kasta wuxuu jecel yahay dintisa sumaha iyo wuxuu doonayaa inuu kugu soo jidaro dintisa ha ha adiga dintada iska hayso haye lakum dinukum wali din quraanka xulay adan diinta hadida haysanaya lagu ma qasbayo la ibraah fi din ana no qasb qasb malaha diinta qasb malaha lagu ma qasbayo ma jiro qasb diinta malaha hatta ani american jooga ha daacwadan ka shaqeynaya ha meel badan baan tagaya haye dadka oo aanan ahayn muslimka muslimka u yareyna dadka muslimka ah oo laakiin iska halaabay oo meela xun xun aaday oo drug iska wax aad u xalin iska joojiya aleenahay saas waan maqlay wan ka xumaaday wa dib weyn wa dib ha adigana saas lamid ah wadankaygii baa tagtay dacwo kasoo macnaha waa ugu yeedhay adigana ana wadankaaga imid waa ugu yaray ya adiga wadankaaga imid adna wadankaygii baa tagtay waxa ajeeb ah diinta muslimka diinta islaamka wuxuu leeyahay wa dinta adunka sumaha sumaha wa umma wa dinta wa dinta wa ugu horeysa korriinka la soo galayo ha ha deb hatta fiirsato bible-ka wuxuu leeyahay wa dinta adunka islaamka isla bible-ka bible-ka iyo ciise wadbaadbaadiyaha qurumaha okay saasuu leeyahay dalkasta laakin waaqiciga waxa yaala saaxada waxa yaala waxaan rabay walaalaha inaan barnaamijka diinta aan xogaha aan